labiyo toddobaatan ka saacadood marka maalmo loo beddelo imisa maalmood ayay noqonayaan sanadka islaamiga ah hijriga imisa maalmood ayuu ka koobay dhinaca qaarada afrika gobolkee ayay ku nool yihiin dadka ugu badan adoo ah uu magacayo waafis habnaasan wixii maanta waxa sii socota oo ku dadajinaya insha Allah aashan isleeyahay aad ayay u fudud tahay miya ilaahay haynagu astro su'aashaasi waxay ku oranaysaa nabi maxamed calayhi salaatu wasalaam hooyadii isagoo dhimisa jira ayay ka geeriyey isagoo sa jira ayay geeriyey madxiyo chance ba kusiin walaalkay nabi maxamed isagoo sabiya ayay buuxiyey ciyaalay isagoo ciyaala oo sabiya waa runta laakiin sanad buu jiray in buu jiro walaalkay أرسو أبي روح قلت سوى على وش ويدي بجرة ويدينا واحد من تي سوى ستجرة ما يسوى واحد من تي أطول أرسو نوتي يا سنة وي فتحيو سواش هذا كو بدلو سواش هكلي وكا أدقي سواش هكلي وكو يدينا يو حاكي سومالي لان مسا دقم دورشا أيك كوغط دين يعني مدين تنمي diiniga habadaas ay ku jirtay laakiin waxa jira sanadka islaamka ee wali ma hijriga imisa maalmood ayuu ka koobay maalmaha imisa sanad laha maalmaha sanadkan ay ku gudbin sanadkan kale waa sanad ay gaarin lihiin sanadkan waxa qofkii ugu horeeyay bilaabay waa saxaabigeena Cumar ibn Khattab inta maalmood ay ku koobay ugu horreysay islaa way ugu jirsan tahay fadhiyo waan ku weydiiyey su'aalaha haddii aad garan weydo dabaalmarinta aad tusaale ahaan oo kale aad qaadan weydo maxaa is leedahay faa'iido waad ka heshay walaalka rasuulullaahi waa cimri ku kordhaya yaa dadka dhalinyaradana waa lagu dhiirigeliyaa waa barduntaadii waa arrin sidaas wadan aad baan kaaga mahad celinayaa wax sheegi doontaa saddex maalmood oo xarafka L Gambala ka bilaabma haa maamud ma dib bedeli waa ku beddelaa walaal imisa degmo doorasho ayay Soomaaliland oo dhan ay ka kooban tahay dalka Soomaaliland oo dhan ilaa sideed ilaa sagaal inta waa weyn marka kuwa yaryar lagu dalbo dhowr iyo toban noqonaya dhowr iyo toban haa adigeer sunta ayo walaal hayo barka waan dhawayn magacayga waxa isla xasan baan waa adiga yar mar labaad ku soo dhawaynaya su'aashan ku weydiinay waxa ay tahay waadi caan ka ahayd ee Shabeel Noogood yes in iyo bokki Shabeel Noogood يعني هو الناس كي شخصي وحليمة السعدية هو يدي رشينا وحلا أورنجري آمنة على أورنجري استجوا مسجرة أي النبي محمد هو يدي كريم محمد هو يدي كريم محمد هو يدي واحد كريم تي استجوا حياته ما وص مسح صلى فيها بي استجوا كوكتشر يدي كريم ها استجوا أول كوكتشر أيوة بي يدي كريم عليه الصلاة والسلام لكن هو يدي aanu si aqoontii ay isugu darnay walaalahay aad iyo aad faa'iido u leeyahay in badan oo jahiliin oo aan garanayn in baa faa'iido u yahay marka wax badan bi jahil ka saaray aniguna hanbal yahay nabi kaleey salaatu wasalaam ee qof aan inta jiray waxa la garanayn inay tirsin soo kala hooyada oo kala taa faa'iido badan walaalahay faa'iido badan ha maasha Allah oo halka laga sii wado walaalahay walaal ku dhawaahay cad magacay waxa weeyaan Cabdullaahi Maxamed بل سيادة ورقة سؤال عن ورقة
والله وحن أركا إني أدوان أكسينهين تدكن وحن رجين إني كفايد السنة عانتي وسؤال هنديني يدغنكا أدوان أسنتي سوتي في سؤال شو هو الرئيس أن ولالك يكون ويديني وحد سمالي لان يمسدق مدورة شو أيك الشغل وسمالي لان ودمك وي أركا مكان سكولة دراسة ما هكو بلد أورنا وي وحي كفو منتا هاي تقوم بدور شوين كود وحويين لاي شنو يسقاش؟ سؤال شكله ينكو ديني وحيت هذا هي سؤالها نبارك فيه سؤال شكله ينكو ديني وحيت هاي ورا الكيان الوالد عن كاهد اللي ورن ترى الشبل ما هو أبو أنكي أيس والله تا لنا عروة يضحى هل سقوم ولك سنين لكن هدي أنا سقط ضيوه een abwaan ruun walaal su'aal saddexaad aan kugu daro oo nasiibkaaga balayn hore ugu sii socono insha Allah waxaan waa qadarinaa su'aal shaqale aan ku weydiinay waxa ay tahay sanadka islaamka in bisa maalmood ayuu ka koobay yahay ee waliba hijriga ta markay u eegno maaragtay kan kale maartay kan kale miilaadiga سوى سوى صدح بقل يو كوبيلين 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 marka maalmaloo bedelo imisa maalmood ayay noqonayaan 27 waxay noqonayaan maalin waxay noqonayaan 3 shoo 3 shoo 3 maalmood bay noqonayaan may 27 ka saacado marka maalmaloo bedelo waxay noqonayaan 3 maalmood iyo 3 habeen 3 maalmood iyo 3 habeen marka milis way noqonayaan may waa 3 maalmood oo kaliya waa 3 maalmood oo kaliya ha أبى المرتا يعني إن شاء الله تعالى بسين دوا. أتوقع كله ولا هم بلي يا كله يا هاي يحيو سيدا دوا ربتا ما مركي هو رجع نقلس هو قتيل برامس كن سؤال أصابة سؤال أنا ردت كويديني فوق هالكنة تبني بس سيدا دوا ربتا ولا. أرد السؤال والله أدو في عين عطينا قطع القانون يا هالك نقطة تو هالك قراب لو بده أدو في عين كل دعوان كرر ستو يو كل حكمة كرر ستو لو بده أدو في عين إن شاء الله حلا يسيو ذا بشدين سأكون بيريكليا. أتمنى كذا ما علني يعني فنقول هالك هم بلي يا أحمد ومحمد أحمد وحنك ويدين يا قاردة أفريكا قبل كي يكونوا لي هندتك وقوبة قاردة أفريكا سوما قاردة أفريكا وحما إيتوبي قبل قبل وقوبة قاردة أفريكا يوم قبل وقوبة أنا هيكونوا لي أوت إيتوبي أنا هم وقوبة أنا بني لكن قبل خوال كرماي قبل وقوبة أنا قاردة أفريكا يوم بطل كم صباته طلت كم بطل وحفيه ما هو قبل إيتوبيا إيتوبيا يوم بحثين قبل كاس إيتوبيا كوي على غفية يا رب وحوي يعني وقبل كات الصبر ما مفهوم هاد علينا يا شكرا ما كل شيء أيوة ما جلوا يا سما ها سومالي لانو مصدق ما دور شاية كقومته وسومالي لانو بندلك سومالي لانو ده تلك سومالي لانو ده أنا صدقني لح دقمة دورف لح دقمة إن واحد شيء قدام تا سنة كإسلام كإيه هجرة إن سما الموت أيوب كبر سدح قلي أفريقيا كنت عليها سوا شكله يوم كوي ديني واحد ترى نصفي أنا أول مرة تايا سوا شكله واحد شيء قدام تا سما الإعلان إن صدقمة دورف أيوب كون تا يدلك سما الإعلان وده ملا تضبيطه وكم هاد علنا يا تايات كبر يا قطي تضبيطه انا معها سؤال شو ما تقول ديني ورالك وحايتك سمالي لان ودر ولك سمالي لان ام صدق ما دور شو ايك لحي الله باسن لحي الله باسن ما مقابل كم سبحان الله dalka Soomaaliland oo dhan imisa degmo doorasho ay degmo doorashooyinka heer baarlamaan miya heer walba degmo doorashada waxa laga doortaa baarlamaanka waxweynaha
والله ميدون بس كلامك من ساعة إن الكتش وقته ودي أبغى المنتهى شوية إن الأقوام تقارنته مركا أدي مهم كله كل العكس مهم هذا شوابته اللي هكنا لقى بحني أنصر كون بمهم العكس الواحد مهم مع أقوام تقارن ساعة أقوام تكمل من ساعة سؤال شام كويديني يورال كي واحد قارد أنا أفريقيا وحشية كده أنت إن تدك وجو بدن قبل كي يكون نوريه قارد أفريقيا قبل كي يكونوا ليهم فا قبل كم شيء جاي ما يدري شيء جاي وحش كده ما استرنش ميتشيريو يوم كلا شو هالشكلين أنكو جو بدله يوحات هاي سنة كإسلامي كهيترجع مسمى الموضة يوكوكو سنة كإسلامي كهيترجع يوكوكو وين هاي صدق بقولي ليش شانس روبسيني أنت مع الموضوع صار في سلك هو زمان أو صدق بقولي يا ستيف كورتون خلاص. chance بيصير. صدق بقولي كونتون يشام كونتون يشام. كونتون يشام كونتون يأفر وصح أول مرة ترى وقصينا يا. وترى أول مرة تادي أمبليو حدد وينها قارن. والله رومتي دوينا والله هاي سؤالها كشوابة. أول مرة تنقعت كنت وهدية كل وحوي وأفرك جيرة ما أنت من كثرة كنت ويرجل سابتي في يرجل نسد دوينها عاصمة شواب هدية هلا وقولي سدد جرو ويدنا وحماها بحال قعدنا سعلمه ويس أشي الويدية ما أنت تبى أصاب عارف تخيس إيش بتكون سمينا سا تمنع جري وينيس أدبت وما سنتي سابتي في هالودين هذول حو هذو الذين يطمعن إنه أنكم هاد عيننا يدا وضيال سواش وفوق قاتي ولا القي وحايت هاي سنة كإسلام جاء ولي به يرجع أنت مع المود وككو مني هاي وحوككو مني هاي صدح بقول يا فريق كونتن لا صدح بقول يشان يكونتن مع المود أيوككو مني هاي أدنى ونقوم هاد عيننا مرة واحدة بقول لها شكرا ولا شكرا.